ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈنكى ۋەزىيىتىمىز توغرىسىدا ئاۋۋال بىر جۈملە سۆز قىلايلى. ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى ئوتتۇرىسىدا سودا ئۇرۇشى باشلاندى. ئەمدى لېكسىيەلىرىمىزگە دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بىرىنچى ماۋزۇ مۇنداق. ئاقساراي جۇڭگو يەر شارى بازىرىنى بۇرمىلاشتىن ئىبارەت ئادالەتسىز سودا قىلىقلىرىنى توختىتىشى كېرەك، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 3-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئاقساراي مۇئاۋىن ئاخبارات باياناتچىسى لىندسېي ۋورتزېر خانىم مۇنداق كۆرسەتتى. جۇڭگونىڭ ئېكسپورت تاۋارلىرىغا پۇل قوشۇپ بېرىشى ۋە داۋاملىشىپ كېلىۋاتقان ئەشەددىي مەھسۇلات، پولات تۆمۈر مەھسۇلاتلارنى ئىشلەپچىقىرىش كىرىزىسىنىڭ ۋە سېتىش كىرىزىسىنىڭ مەنبىيىدۇر. بۇ ئادىل سودىغا قاتناشتۇرۇلغان ئامېرىكىنىڭ ئېكسپورت مەھسۇلاتلىرىغا قارىتىلغان بولسا، ئەگەر خىتاينىڭ بۇ سودا قىلىقلىرى ئادىل سودا قىلىۋاتقان ۋە ئادىل سودىغا قاتناشتۇرۇلغان ئامېرىكىنىڭ ئېكسپورت مەھسۇلاتلىرىغا قارىتىلغان بولسا، جۇڭگو قىلىشقا تېگىشلىك بىر ئىش شۇكى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت بىخەتەرلىكىگە تەھدىت پەيدا قىلىدىغان ئادالەتسىز سودا قىلىقلىرىنى يىغىشتۇرۇشى كېرەك. جۇڭگو سودا مىنىستىرلىكى 4-ئاينىڭ 2-كۈنىدىن باشلاپ، جۈملىدىن يەل-يېمىش قاتارلىق يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرىنى ئۆز ئىچىگە ئالغان 128 تۈرلۈك ئامېرىكىدىن ئىمپورت قىلىنغان ئامېرىكا مەھسۇلاتلىرىغا دۇنيا سودا تەشكىلاتىغا بەرگەن ۋەدىسى بويىچە ئاز باج قويۇشنى توختاتقانلىقىنى جاكارلىدى. جۇڭگو ئامېرىكىدىن ئىمپورت قىلىنغان تاۋارلاردىن 15% باج ئالىدۇ. جۇڭگو يەل-يېمىش ۋە باشقا مەھسۇلاتلارنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا ئامېرىكىدىن ئىمپورت قىلىنغان مەھسۇلاتلاردىن 25% باج ئالىدۇ. ئومۇملاشتۇرغاندا 30 مىليارد ئوپ چۆرىسىدە باج ئالىدۇ. جۇڭگو مالىيە مىنىستىرلىكى يەكشەنبە كۈنى مۇنداق جاكارلىدى. باج ئېلىش 4-ئاينىڭ 2-كۈنى دۈشەنبە كۈنىدىن باشلىنىدۇ. جۇڭگو مالىيە مىنىستىرلىكى مۇنداق دېدى: بۇ باج قويۇش ئامېرىكىنىڭ جۇڭگودىن ئىمپورت قىلىنغان پولات تۆمۈر مەھسۇلاتلىرىغا ئۈستىلەپ باج قويۇشىغا قايتۇرغان ئىنكاسىمىزدۇر. ئىنكاس بىرىنچى، جۇڭگوغا تاقابىل تۇرۇشتا ئاقساراينىڭ دېگىنى ھېساب. بۇ توغرىدا ئىنكاس يازغۇچىلار نېمە دەيدۇ؟ ئىنكاس بىرىنچى، جۇڭگوغا تاقابىل تۇرۇشتا ئاقساراينىڭ دېگىنى ھېساب. ھازىر بەك ئادىل سىياسەت بەلگىلەندى. ئىنكاس ئىككىنچى، قوللايمىز. پۈتۈن دۇنيا ھەرىكەتكە كېلىپ، جۇڭگو كوممۇنىست باندىتلىرىنىڭ يەر شارى بازار ئىقتىسادىدا بۇلاڭچىلىق قىلىشىنى چەكلەيلى. كومپارتىيە قىزىل ئاقسۆڭەكلەر جۇڭگو پۇقرالىرىنى گۆرۈگە ئالدى. بۈگۈن ئامېرىكا بىلەن ئېلىشىمەن دەۋاتىدۇ. بۇ ئەمدى يۇقىرىقى خەۋەرگە، ئاقساراينىڭ يۇقىرىقى خەۋىرىگە يېزىلغان ئىنكاس ئىكەن، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئەمدى بۈگۈن مەن سۆزلەيدىغان لېكسىيەلەر تەكرار بولۇپ قالسا، ھەرگىز رەنجىمەڭ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئۇيغۇرلاردا بىر ماقال تەمسىل بار. ياخشى تاماق ئېشىپ قالغۇچە، يامان قورساق يېرىلىپ كەتسۇن دەيدىغان. بۈگۈنكى خەۋەرلەر ياخشى خەۋەرلەر. ئەمدىلىكتىكى يەنە بىر خەۋەر. ئامېرىكا جۇڭگونى ئوبدان تىللىدى. جۇڭگو خەلقئارا بازارنى بۇرمىلىدى، دېدى. ئامېرىكا ئۆچ ئالىمەن، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 2-كۈنى دۇڭفاڭ گېزىتىدە ئېلان قىلىندى ۋە شۇ كۈنى ۋەنۋى تور بېتىگە چاپلاندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدا سودا ئۇرۇشى باشلاندى. رەسمىي باشلاندى. جۇڭگو ھەپتىنىڭ بىرىنچى كۈنى تۈنۈگۈن، 4-ئاينىڭ 2-كۈنى ئامېرىكىدىن ئىمپورت قىلىنغان بىر قىسىم تاۋار ماللارغا باج قويىدىغانلىقىنى جاكارلىدى. جەمئىي 128 خىل تاۋار مالغا بېرىپ چېتىلىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى ئاقساراي ئوخشاش ۋاقىتتا جاۋاب قايتۇرۇپ، جۇڭگونىڭ بازارنى بۇرمىلىغانلىقىنى تەنقىد قىلدى. ئادىل سودا پىرىنسىپلىرىغا ئەمەل قىلىپ سودا قىلىدىغان دۆلەت ئامېرىكىغا قارىتىلغان قاراتمىنى قاراتما، دېدى. باياناتچى لىندسى ۋولتېرس بايانات ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى، ئاقساراينىڭ باياناتچىسى: جۇڭگونىڭ ئېكسپورت قىلغۇچى شىركەتلىرىگە پۇل قوشۇپ بېرىشى ياكى مەھسۇلات سېتىلماي ئېشىپ قالغان بولسىمۇ، يەنە داۋاملىق ئىشلەپچىقىرىشى پولات تۆمۈر سودىسىدا كىرىزىس كەلتۈرۈپ چىقارغان ئاساسلىق مەنبەدۇر. ئۇ مۇنداق ھېسابلىدى: ئادىل سودا پىرىنسىپلىرى بويىچە ئادىل سودا قىلىۋاتقان ئامېرىكىغا بۇ مەھسۇلاتلارنى ئېكسپورت قىلغۇچى جۇڭگو بارلىق ئادالەتسىز سودا قىلمىشىنى توختاتقىنى تۈزۈك. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت بىخەتەرلىكىگە زىيانكەشلىك قىلماسلىقى لازىم. جۇڭگو خەلقئارا بازارنى بۇرمىلىماسلىقى لازىم. ئۆتكەندە جۇڭگونى ئىقتىساد تاجاۋۇزچىسى دېگەن بىر تاجاۋۇزچى دېگەن ئۇقۇم ئوتتۇرىغا چىققان ئىدى. بۈگۈن ئەمدى، ئۆزۈڭلارنىڭ خەۋىرى بار، بىز دۆلەت بىخەتەرلىكى ئىستراتېگىيىسى ئۆتكەن يىل 12-ئاينىڭ 18-كۈنى ئېلان قىلىنغان دۆلەت بىخەتەرلىكى ئىستراتېگىيىسىدە نېمە دېيىلگەن؟ جۇڭگونىڭ ئىقتىساد تاجاۋۇزچىلىق ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت بىخەتەرلىكىگە زىيان سالدى. ھازىر مانا بۇ يەردە قايتا تەكرارلاندى. جۇڭگو بىلەن بولغان سودا مۇناسىۋەتلىرى، ئاخىرى جۇڭگونىڭ بۇ خىل تۆكمە قىلىپ سېتىشى، ئېشىندى مەھسۇلاتلارنى يەنە داۋاملىق ئىشلەپچىقىرىشى، مۇشۇ قاتارلىق مەسىلىلەر، ئاندىن دۇنيا سودا تەشكىلاتىنىڭ قائىدە نىزاملىرىغا ئەمەل قىلماسلىقى، ئاخىرى كېلىپ بۇ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت بىخەتەرلىكىگە زىيان سالدى. بىز بۇنى چەكلىشىمىز كېرەك. بۈگۈنكى باياناتتا توختىتىش كېرەك دېيىلدى.